الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما وألحقنا بعبادك الصالحين. ھۆرمەتلىك ساۋاقداشلار، بۈگۈن باشلىماقچى بولغان دەرسىمىز بولسا، ئەسئەدى ساغىرجى رەھىمەھۇللا يازغان فىقھۇل ھەنەفى ۋە ئەدىللەتۇھۇ دېگەن كىتاب. ئەمدى بۇ كىتاب بولسا مۇشۇ ھازىرقى زاماندىكى يېزىلغان ئەڭ ياخشى ھەنەفىي فىقھىسىنىڭكى يېڭى ئۇسلۇبتىكى ھەنەفىي فىقھىسىنىڭكى كىتابلىرىدىن بىرى. يەنى ناھايىتى تەرتىپى بەك ياخشى تەرتىپلەنگەن، چۈشىنىشلىك، دەلىللەرگە كۈچلۈك دەلىللەرنى، سەھىھ بولغان قۇرئانى كەرىمدىكى دەلىللەردىن ۋە ھەدىس، سەھىھ بولغان، سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىم دېگەندەك سەھىھ ھەدىسلاردىن دەلىلنى كۆپ تۇتقان. شۇ سەۋەبتىن بۇ ناھايىتى كۈچلۈك بىر يەردە ھەنەفىي مەزھىپى ئۈچۈن نېمە، بەك ياخشى بىر ياردەمچى ۋە دەلىل ئوقۇيمەن دېگەنلەر ئۈچۈن بەك ياخشى، ھەم ئۆزى قىسقا، ھەم دەلىللەرى بەك ياخشى تەرتىپلەنگەن كىتاب. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ كىتابنى ئوقۇشنى بۇ دەرسلىككە لايىق كۆردۈم. خوش، كىتابۇت تاھارا. مۇسەننىپ رەھىمەھۇللا كىتابنى نېمە دەپ باشلىدى؟ كىتابۇت تاھارا دەپ باشلىدى. يەنى تاھارەتنىڭ كىتابى دەپ. تەئارىف. يەنى ھەر قانداق نەرسە چوقۇم بىر نەرسە باشلانغاندا ئەۋۋەلەن بۇ نەرسە تونۇشتۇرۇلۇشى كېرەك. يەنى تەرىپ قىلىنىشى كېرەك. تەرىپ قىلىنىش ئۈچۈن، ئەمدى مانا مۇشۇ مۇسەننىپ رەھىمەھۇللا كىتابىنى تەئارىف دەپ باشلىدى، يەنى تونۇشتۇرۇش دەپ. تونۇشتۇرۇش دېگەن كىتابلاردىكى تونۇشتۇرۇش قانداق بولىدۇ؟ ئەۋۋەلەن بىر سۆزنى، تەسەۋۋۇر بولغان، مۇفرەت بولغان، يەنى ئىسىم، كىتابنىڭ ئىسمىنى نېمە قىلىپ تونۇشتۇرىدۇ؟ مۇفرەت ھالەتتە، تەسەۋۋۇر ھالەتتە تونۇشتۇرىدۇ. تونۇشتۇرۇپ، ئۇنىڭكى لۇغەتتىكى بولغان مەنىسى قانداق، ئىستىلاھتىكى بولغان مەنىسى قانداق؟ بۇنى نېمە دەپ ئاتايمىز؟ تەرىف. تەرىفۇل لۇغەۋى، تەرىف ئىستىلاھىي دەپ ئاتىلىدۇ. چوقۇم مۇنداق بولۇشى كېرەك. بۇ يېڭى زاماندىكى ئەڭ ياخشى تەرتىپنىڭ بىرسى مۇشۇ ئەمدى. ئەل كىتابۇ فىل لۇغەتى ئەل جەمئۇ. كىتاب دېگەن گەپ لۇغەتتە، لۇغەت مەنىسى، كىتاب دېگەن گەپنىڭ لۇغەت مەنىسى قامۇستا ئەل جەمئۇ دېگەن توپلاش، جەملەش دېگەن گەپ مەنىسى. ۋەل كىتابەتۇ. ئەل كىتاب دېگەن نېمە؟ ئىسىم. ئەل كىتابۇ ئىسىم. ۋەل كىتابەتۇ مەسدار. ۋەل كىتابەتۇ مەسدار. ئەل كىتاب دېسە، يەنى ئەل جەمئۇ دېگەن بولدى، يەنى توپلانما دېگەن گەپ، توپلانما. ئىسىم بولىدۇ ئۇ چاغدا. ۋەل كىتابەتۇ ئىسىم مەسدار بولىدۇ، يەنى توپلاش، جەملەش دېگەن گەپ. توپلاش، جەملەش دېگەن توپلىماق، جەملىمەك. توپلاش، جەملەش دېگەن ئىسىم مەسدار. توپلانما دېسەكچۇ، ئىسىم. ئەل مەجمۇ دېگەن گەپ، ئىسىم بولىدۇ. ۋەل كىتابەتۇ جەمئۇل ھۇرۇفى بەئزىھا ئىلا بەئزىن. يەنى كىتابەتۇ دېگەن ھەرپلەرنىڭ بەزىسىنى بەزىسىگە توپلاش، يىغىش، جەملەش دېگەن بولىدۇ. ۋە كىتابۇت تاھارەتى. ئەمدى كىتابۇت تاھارەتى دېگەن نېمە دېگەن بولىدۇ دېسە، ئىككىسىنىڭكى ئەمدى ماۋۇ بىزگە دەسلەپتە كىتابنى تونۇشتۇردى. ئۇنىڭ كەينىدىن كىتابۇت تاھارەتى دەپ ئىككىسىنىڭكى نېمە قىلىنغان، ئىزاپەت قىلىنغان، بىرىكمە بولغان ھالىتىنى تونۇشتۇرۇۋاتىدۇ. يەنى كىتاب ۋە كىتابۇت تاھارەتى جەمئۇ مەسائىلىت تاھارەتى. يەنى تاھارەت مەسىلىلىرىنى توپلاش ياكى تاھارەت مەسىلىلىرى توپلانغان كىتاب دېگەن بولدى. ۋەل كىتابۇ فىش شەرئى. ئەمدى كىتابنىڭكى شەرىئەتتىكى مەنىسىچۇ؟ كىتاب دېگەننىڭ شەرىئەتتىكى مەنىسى ئەششەملۇ ۋەل ئىھاتە. يەنى شەرىئەت، شەرئىي مەنىسى ئەششەملۇ دېگەن گەپ ئۆز ئىچىگە ئېلىش. ئىھاتە دېگەنمۇ ئۆز ئىچىگە ئوخشاش ئىككىمىز، يەنى مەنىداش. ئىھاتە دېگەنمۇ ئۆز ئىچىگە ئېلىش، شەمل دېگەنمۇ نېمە؟ ئۆز ئىچىگە ئېلىش، ئۆز دائىرىسىگە ئېلىش دېگەن گەپ. يەنى كىتاب دېگەن گەپ، يەنى بىر مۇنچە مەسىلىنى نېمە قىلىدۇ؟ ئۆز ئىچىگە ئالىدۇ. ئەمدى بىزگە تاھارەتنى چۈشەندۈرۈۋاتىدۇ. ۋەت تاھارەتۇ. ئەيۋە. والطهارة في اللغة النظافة وعكسها الدنس. ئەمدى تاھارەت دېگىنىمىز لۇغەتتە النظافة وعكسها الدنس. يەنى النظافة، الطهارة، النظافة، تازىلىق. پاكىزلىق، تازىلىق دېگەن بولىدۇ. ۋە ئەكسۇھا دېگەن ئۇنىڭكى قارىمۇ قارشىسى، ئەكسى نېمە؟ ئەددەنەس، كىر، مەينەت. مەينەت، پاسكىنا، كىر دېگەن بولىدۇ، دەنەس. والطهارة في الشرع غسل أعضاء مخصوصة وعكسها الحدث. حدث. حدث. ئەمدى وفي الشرع، والطهارة في الشرع. ئەمدى تاھارەتنىڭكى لۇغەتتىكى مەنىسىنى بىلدۇق، نېمىكەن؟ النظافة ئىكەن. ئەمدى شەرىئەتتىكى مەنە، تاھارەتنىڭ شەرىئەتتىكى مەنىسىچۇ دېسە، تاھارەتنىڭ شەرىئەتتىكى مەنىسى غسل أعضاء مخصوصة دېگەن مەخسۇس بولغان ئەزالارنى نېمە؟ يۇيۇش. وعكسها دېگەن ئەمدى بۇ تاھارەتنىڭكى، شەرئىي بولغان تاھارەتنىڭ ئەكسى نېمە؟ ھەدەس. شەرئىي بولغان تاھارەتنىڭ ئەكسى ھەدەس. يەنى تاھارەتسىزلىك. يەنى بۇ شەرئىي مەنىسى. ئەمدى بۇ يەردە ئاقنى مۇنداق قارا بىلەن ياخشى بىلگىلى بولىدۇ، ھە؟ ئاقنى قارا بىلەن ياخشى بىلگىلى دەپ، بىر نەرسىنى تېخىمۇ ياخشى بىلىش ئۈچۈن ئەكسىنى كەلسە، ئەكسى بىلەن تېخىمۇ ياخشى بىلىمىز. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە بىزگە ئەكسى بىلەن چۈشەندۈرۈپ بېرىۋاتىدۇ. عكسها مارجاسى تاھارەتكە قايتامسىز؟ والطهارة في الشرع أيضا رفع حدث أو إزالة نجس، نجس. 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 حتى يسمى الدباغ. حتى يسمى الدباغ. الدباغ. والطهارة في الشرع أيضا. ئەمدى تاھارەتنىڭكى شەرىئەتتىكى يەنە بىر مەنىسى، تاھارەتنىڭ ئىككى خىل مەنىسى بار دەۋاتىدۇ. تاھارەتنىڭ يەنە بىر خىل مەنىسى ھەم رفع حدث دېگەن تاھارەتسىزلىكنى كۆتۈرۈش، يەنى يوق قىلىش دېگەن. أو إزالة نجس، ياكى نىجاسەتنى يوق قىلىش. تاھارەتنىڭ مەنىسى رفع حدث، إزالة نجس دەپ ئاتىلىدۇ. تاھارەتنىڭ يەنە بىر مەنىسى، نېمە؟ رفع حدث أو إزالة نجس دەپ ئاتىلىدۇ. حتى يسمى الدباغ. ھەتتا دىباغ دېگەن ئاشلاش، تېرىنى ئاشلاشمۇ نېمە دەپ ئاتىلىدۇ؟ ھەتتا تېرىنى ئاشلاشمۇ تاھارەت دەپ ئاتىلىدۇ. ھەتتا تېرىنى ئاشلاشنىڭ ئۆزىمۇ نېمە دەپ ئاتىلىدۇ؟ تاھارەت دەپ ئاتىلىدۇ. والتيمم طهارة. تەيەممۇممۇ تاھارەت دەپ ئاتىلىدۇ. خوش، تاھارەت ئۈچىنچى مەنىسى دەپ ئاتىلىدۇ. والطهارة أيضا. والطهارة أيضا إيصال مطهر إلى محل يجب تطهيره أو يندب إليه. أو يندب إليه. والطهارة أيضا، تاھارەتنىڭ ئۈچىنچى مەنىسى دەپ ئاتىلىدۇ. يەنە بىر مەنىسى، إيصال مطهر دېگەن پاكلىغۇچىنى. مۇتەھھىر دېگەن نېمە؟ ياكى سۇ، ياكى سۇ بولمىسا تۇراپ، تۇپراق. شۇ مۇتەھھىرنىڭ ئۆزىنى، إلى محل يجب تطهيره دېگەن پاكلاش ۋاجىپ بولغان مەھەلگە. پاكلاش ۋاجىپ بولغان مەھەلگە نېمە قىلىش؟ يەتكۈزۈش. ياكى يندب إليه ياكى يندب إليه دېگەن گەپ. ۋاجىپ بولمىغان، يەنى يندب تطهيره إليه. يەنى پاكلاش مۇستەھەپ بولغان ياكى مۇستەھەپ بولغان يەرگە يەتكۈزۈش ياكى ۋاجىپ بولغان يەرگە يەتكۈزۈش دېگەن گەپ. مۇستەھەپ بولغان دېگەن تاھارەت ئۈستىگە تاھارەت ئېلىش نېمە؟ الوضوء على الوضوء مستحب. الوضوء على الحدث واجب. يەنى ياكى ۋاجىپ بولغان ياكى مۇستەھەپ بولغان يەرگە سۇنى يەتكۈزۈش. تاھارەت ئورۇنلىرىغا يەنى سۇنى ياكى تۇپراقنى يەتكۈزۈشنىڭ ئۆزى نېمە؟ تاھارەتنىڭكى ئۈچىنچى خىل مەنىسى دەپ بىزگە تاھارەتنى ئۈچ خىل تەرىپ قىلدى. خوش. ما المطهر؟ المطهر الماء عند وجوده. مۇندا، ما المطهر؟ سوئال ماۋۇ. استفهام. الجواب، المطهر الماء. الماء عند وجوده والصعيد عند عدم الماء. خوش، ما المطهر؟ دېگەن، مۇتەھھىر دېگەن نېمە؟ مۇتەھھىر دېگەن نېمە دېسە، المطهر، مۇتەھھىر دېگەن الماء عند وجوده دېگەن سۇ بار بولسا، مۇتەھھىر نېمە؟ سۇ. والصعيد عند عدم الماء، سۇ بولمىغان چاغدا، سۇ يوق بولسا، سەئىد دېگەن پاك تۇپراق. صعيدا طيبا، يەنى پاك تۇپراق. پاك توپا. تۇپراق دەيسىلەرمۇ سىلەر؟ ھە. تۇپراق. پاك تۇپراق. سۇ بولسا سۇ، مۇتەھھىر دېگەن، سۇ بولمىسا نېمە؟ پاك تۇپراق. أقسام الطهارة، الطهارة قسمان. حقيقة. ألف. حقيقة كالطهارة بالماء. باء. باء حكمية التيمم. خوش. أقسام الطهارة. ئەمدى خوش، بىز تاھارەتنى تەرىپلەپ چۈشىنىپ بولدۇق. ئەمدى مۇتەھھىرنى بىلدۇق. ئەمدى تاھارەت قانچە قىسىمغا بۆلۈنىدۇ دېسە، تاھارەتنىڭ قىسىملىرى. تاھارەت قىسمان، ئىككى قىسىمدۇر. ئەلىف دېگىنى بىرىنچى قىسىم دېگەن گەپ. حقيقية، طهارة حقيقية دېگەن ھەقىقىي تاھارەت، يەنى كالطهارة بالماء. سۇ بىلەن ئېلىنغان تاھارەت نېمە دەپ ئاتىلىدۇ؟ طهارة حقيقية دەپ ئاتىلىدۇ. ئىككىنچىسى باء حكمية، يەنى تەيەممۇم. سۇ بولمىغان ۋاقتىدا قىلىنغان تەيەممۇم نېمە؟ طهارة حكمية دەپ ئاتىلىدۇ. خوش. والطهارة بالماء على قسمين، حقيقة ۋە خفيفة. خفيفة كالوضوء وغليظة كالغسل من الجنابة. كالغسل، كالغسل. كالغسل من الجنابة والحيض والنفاس. والطهارة بالماء على قسمين. ئەمدى سۇ بىلەن تاھارەت ئېلىش ئىككى قىسىمغا بۆلۈنىدۇ. طهارة خفيفة كالوضوء. طهارة خفيفة ئۇ بولسا نېمە؟ كالوضوء. ۋۇدۇ دەپ ئاتىلىدۇ. يەنى يەڭگىل تاھارەت. يەڭگىل تاھارەت، يېنىك تاھارەت دېگىنى، يەنى بىزنىڭكى ۋۇدۇ. ئىسمى ئەرەبچە ۋۇدۇ دەپ ئاتىلىدۇ، بىز كىچىك تاھارەت دېسەك بولىدۇ. ۋە غليظة دېگەن طهارة غليظة. بۇ يەنى بۇ غليظة دېگەن چوڭ تاھارەت دەيمىز. چوڭ تاھارەت دەيمىز، يەنى غۇسۇل تاھارەت. كالغسل من الجنابة والحيض والنفاس دېگەن جىنابەتتىن، ھەيزدىن، نىپاستىن غۇسۇل قىلغانغا ئوخشاش. بۇنى دەپ ئاتىلىدۇ، طهارة غليظة دەپ ئاتىلىدۇ. بىرىنچى قىسىم طهارة خفيفة دەپ ئاتىلىدۇ. ئەمدى الغسل، غۇسۇل دەپ كەلسە، غۇسۇل دېگەن بولىدۇ مەنىسى. غسل دەپ پەتھە بىلەن كەلسە، يۇيۇش دېگەن بولىدۇ. چۈشەندىڭلارمۇ؟ سبب فرضي الوضوء. سبب فرضية الوضوء. سبب فرضية الوضوء. سبب فرضية الوضوء إرادة الصلاة مع وجود الحدث، لقوله تعالى: يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق. وفي الآيات إضمار الحدث، يعني إذا أردتم القيام، أردتم أردتم القيام إلى الصلاة وأنتم محدثون. خوش. سبب فرضية الوضوء، فرضية الوضوء. تاھارەتنىڭ پەرزلىكىنىڭ سەۋەبى. تاھارەتنىڭكى دېمەكچى بولغان دەلىل نېمە؟ تاھارەتنىڭ پەرزلىكىنىڭ سەۋەبى نېمە دېگەن، تاھارەت پەرز بولۇشىنىڭ دەلىلى نېمە ۋە سەۋەبى نېمە؟ تاھارەت نېمە سەۋەبتىن تاھارەت ئېلىش پەرز بولىدۇ؟ نېمە سەۋەبتىن تاھارەت ئېلىش پەرز بولىدۇ دېسە، سبب فرضية الوضوء، تاھارەتنىڭ، ئەمما كىچىك تاھارەت ياكى يېنىك تاھارەت دېسەڭ بولىدۇ. كىچىك تاھارەتنىڭ پەرز بولۇشىنىڭ سەۋەبى بولسا، إرادة الصلاة مع وجود الحدث. يەنى تاھارەتسىزلىك، ھەدەس دېگەن نېمە؟ تاھارەتسىزلىك. تاھارەتسىزلىكنىڭ بار بولۇشى بىلەن بىرگە ناماز ئوقۇشنى نېمە قىلىش؟ ئىرادە قىلىش. يەنى مەن ناماز ئوقۇماقچى. مەن ناماز ئوقۇشنى ئىرادە قىلىۋاتىمەن، لېكىن مەندە نېمە يوق؟ تاھارەت يوق. مۇشۇ ھالەتنىڭ ئۆزى مېنىڭكى تاھارەت ئېلىشىمنىڭ پەرز بولۇشىنىڭ سەۋەبى مۇشۇ دەيدۇ. الدليل، سوئال. ما الدليل؟ دەلىلىڭىز نېمە دېسە، لقوله تعالى، ئاللا تائالانىڭ قەۋلىنىڭ جىھىتىدىن. ئۇ قەۋل بولسا، يا أيها الذين آمنوا دېگەن، ئەي ئىمان ئېيتقان زاتلار. إذا قمتم إلى الصلاة دېگەن، إذا نېمىسى؟ قاچانكى، قاچانكى نامازغا تۇرساڭلار دېگەن، يەنى قمتم إلى الصلاة دېگەن، إذا أردتم القيام إلى الصلاة دېگەن بولدى. نامازغا تۇرماقچى بولساڭلار، وأنتم محدثون دېگەن يەنە بىر گەپ مانا تېگىدە بار، ھە؟ وأنتم محدثون. سىلەر تاھارەتسىز بولساڭلار، فاغسلوا وجوهكم. فا دېگەن ئاندىن، يەنى شۇنداق شۇنداق بولساڭلار ئاندىن نېمە قىلىڭلار؟ يۈزلىرىڭلارنى يۇيۇڭلار ۋە قوللىرىڭلارنى جەينەكلەر بىلەن قوشاپ يۇيۇڭلار، إلى الآخر، ئاخىرغىچە. وفي الآية، مانا بۇ ئايەتتە إضمار الحدث، ھەدەسنى زامىر كەلتۈردى. تېگىدە بار دېمەكچى. مەھزۇپ ھالەتتە كەلتۈرۈلدى. تېگىدە بار. ئەمەلىيەتتە يوق، تېگىدە بار. يعني إذا أردتم القيام إلى الصلاة وأنتم محدثون. مۇشۇ گەپنى چوقۇم ئايەت تەرجىمە قىلغاندا دەپ قىلىش كېرەك. يەنى إذا أردتم القيام إلى الصلاة وأنتم محدثون. بۇ تەپسىرنى ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ قىلغان، ھە؟ ساھابىدىن كەلگەن تەپسىر بۇ. ئاندا بىز ئۆزى دەۋالغان تەپسىر ئەمەس. يەنى ئىبن جەرىر تابارىنىڭ تەپسىرىگە قارىساڭلار، ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ مۇشۇنداق تەپسىر قىلغان دەپ يېزىلغان. يەنى إذا أردتم القيام إلى الصلاة، نامازغا تۇرماقچى بولساڭلار، وأنتم محدثون، ۋە ھالبۇكى، ۋاۋ ھالى. ھالبۇكى سىلەر تاھارەتسىز بولساڭلار، نېمە قىلىڭلار؟ فاغسلوا دېگەن بولدى. يەنى بىز بۇ ئايەتتىن نېمىنى بىلدۇق؟ ئۇنداقتا دەلىلنى بىلدۇق. دەلىل نېمىكەن؟ ناماز تۇرماقچى بولغان ئادەم تاھارىتى يوق بولسا، شۇ چاغدا تاھارەت ئېلىش نېمىكەن؟ پەرز ئىكەن. دېمەك، تاھارەت ئېلىشنىڭ پەرز بولۇشىنىڭ سەۋەبى نېمىكەن؟ يەنى ناماز ئوقۇماقچى بولساق، نامازنىڭ ۋاقتى كەلسە، بىزدە تاھارەت بولمىسا، شۇ چاغدا تاھارەت ئېلىش ۋاجىپ بولىدىكەن. ئۇستاز، ئەمدى أردتم القيام. وإنما قال. وإنما قال في الوضوء إذا قمتم وفي الجنابة وإن كنتم، لأن إذا تدخل على أمر كائن أو منتظر أو منتظر. أو منتظر لا محالة. لا محالة. وإنما قال في الوضوء. ئەمدى ئاللا تائالا تاھارەتتە، تاھارەت ئايىتىدە دېمەكچى، يەنى يۇقىرىدىكى سۆزلەنگەن يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة دېگەن تاھارەت ئايىتىدە نېمە دېدى؟ إذا قمتم دېدى. نامازغا تۇرساڭلار دېدى. وفي الجنابة، جانابەت ھەققىدە، مانا شۇ ئايەتنىڭ داۋامىدا جانابەت ھەققىدە سۆزلەيدۇ ئاللا تائالا. جانابەت ھەققىدە نېمە دېدى؟ وإن كنتم دېدى. إذا قمتم وإن كنتم دەپ، بېشىدىكىگە شەرت دېگەن نېمە؟ شەرت، إذا دېگەن ھەرپ شەرتنى ئەكەلدى. إذا دېگەن نېمە؟ ھەرپۇ شەرت، ئەداتۇ شەرتنى ئەكەلدى. ماۋۇ جۇنابەتتىچۇ وإن كنتم دەپ إن دېگەن نېمە؟ ھەرپ شەرتنى ئەكەلدى. طيب، ما هو الفرق بين إذا وبين إن؟ ما هو الفرق دېسە، لأن إذا تدخل على أمر كائن أو منتظر لا محالة. إذا دېگەن گەپ ئەرەب تىلى قائىدە ئۇسلۇبىدا أمر كائن دېگەن بىر بولىدىغان ئىشقا كىرىدۇ. بولىدىغاندا، بولۇشى ئېنىق بولغان. بولۇشى ئېنىق بولغان ئىشقا كىرىدۇ ياكى مۇنتازار دېگەن گەپ بولۇشىغا ساقلانغان، ئىنتىزار بولۇنغان ئىشقا. بولۇشىغا بىز ساقلاۋاتقان ۋە بولۇشىغا ئىنتىزار بولۇۋاتقان ئىشقا كىرىدۇ نېمە؟ إذا. لا محالة دېگەن قەتئىي دېگەن گەپ. لا محالة قەتئىي. قەتئىي تۈردە يا بولىدىغان ئىشقا ياكى بولۇشى ئىنتىزار، يەنى بولۇشىغا ساقلىنىدىغان، بولۇشنىڭكى ئېھتىمالى ئىنتايىن يۇقىرى بولغان ئىشقا نېمە قىلىدۇ؟ إذا كىرىدۇ. وإن دەيدۇ. وإن چۇ دېسە، إن تدخل على أمر ربما لا يكون. إن بولسا، بەلكىم بولمايدىغان ئىشقا، بەلكىم بولىدىغان، بەلكىم بولمايدىغان ئىشقا إن كىرىدۇ. ئانداق بولغاندا مەنە قانداق بولدى دېسەڭلار، إذا قمتم دېگەن ناماز، قاچانكى نامازدا تۇرساڭلار دەپ مەنە ئېيتسا، إن كنتم دېسە، ئەگەر بولاپ قالساڭلار، يەنى بولاپ قالساڭلار دېمەيدۇ. بولاپ قالساڭلار دېگەن، ئانداق بولاپ قاپ قالسا، ناۋادا. ناۋادا مۇنداق بولاپ قاپ قالسا. يەنى دېمەك، يەنى بولاپ قالساڭلار دېگەن گەپ، يەنى ئېھتىمال. ئېھتىمال بار. لېكىن إذادىچۇ ئېھتىمال يوق. چوقۇم بولىدۇ. نامازغا چوقۇم تۇرۇش كېرەك. ناماز ۋاقتى كەلدىما؟ چوقۇم تۇرۇش كېرەك. ئېھتىمال، ئېھتىلام بولاپ قېلىش دېگەن بولاپ قېلىش ئېھتىماللىقى بار. ئېھتىلام بولماسلىقى مۇمكىن، بولۇشمۇ نېمە؟ مۇمكىن. وإن تدخل على أمر ربما لا يكون. خوش، ئەمدى والقيام إلى الصلاة. ربما دېگەن ئۆزى نېمە؟ والقيام إلى الصلاة ملازم دېگەن گەپ، ملازم. نامازغا تۇرۇش دېگەن نېمە؟ مۇلازەم. مۇلازەم دېگەن گېپى، يەنى نامازغا تۇرۇش، ملازم، ملازم ئىسم پائىل. نامازغا تۇرۇش دېگەن، بۇ يەردە نامازغا تۇرۇش دېگەن مۇلازىم دېگىنى لازىم. نامازغا تۇرۇش نېمە؟ لازىم بىر ئىش. نېمىشقا؟ نامازنىڭ ۋاقتى كەلسە، نامازغا تۇرۇش نېمە؟ لازىم كېلىدۇ. چۈنكى پەرز ئۇ. پەرز بولغاندىن كېيىن لازىم كېلىدۇ. والجنابة ليست ملازمة. جانابەت مۇلازەم ئەمەس دېگەن گەپ. جانابەت دېگەن چوقۇم بولۇش كېرەك ئىش ئەمەس ئەمدى ئۇ. بولسىمۇ بولىدۇ، بولمىسىمۇ بولىدۇ. بىر ئادەم شەيتان ئاقلاپ قېلىشى مۇمكىن، جۇنۇپ بولۇپ قېلىشى مۇمكىن، جۇنۇپ بولماسلىقى مۇمكىن، لېكىن نامازنىڭ ۋاقتى كېلىشىچۇ؟ نامازنىڭ ۋاقتى كەلدىما؟ يلزم من هذا القيام إلى الصلاة. إذا دخل وقت الصلاة يلزم من هذا القيام إلى الصلاة. ولكن لا يلزم الجنابة. إذا دخل وقت الصلاة لا يلزم الجنابة. چۈشەندىڭمۇ گەپنى؟ نامازنىڭ ۋاقتى كەلسە، بىز نامازغا تۇرۇشىمىز نېمە؟ ۋاجىپ. نامازنىڭ ۋاقتى كېلىشىدىن نامازغا تۇرۇشىمىز لازىم كېلىدۇ. لېكىن نامازنىڭ ۋاقتى كېلىشىدىن جانابەت بولۇش ۋاجىپ كېلەمدۇ؟ لازىم بولامدۇ؟ لازىم كەلمەيدۇ. بۇ ئىككىسى لازىم ئەمەس. شۇنىڭ ئۈچۈن بىرىنىڭغا إن دېگەن گەپنى ئەكەلدى، يەنە بىرىنىڭغا إذانى ئەكەلدى. مۇلازەمە بارغا إذا بىلەن كەلتۈردى، مۇلازەمە يوققا إننى كەلتۈردى. فإنها قد توجد وقد لا توجد. چۈنكى جانابەت دېگەن بەزىدە بولاپ قالىدۇ، بەزىدە بولمايدۇ. خوش، ففرض الوضوء. ففرض الوضوء بهذا النص غسل الوجه وغسل اليدين مع المرفقين ومسح ربع الرأس وغسل الرجلين مع الكعبين. خوش، ففرض الوضوء بهذا النص. ئانداق بولغاندىكىن فا تەئقىبىيە. ئارقىدىنلا مۇشۇ يۇقىرىقى ئايەتتىن، يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين دېگەن مۇشۇ ئايەتنىڭ ئارقىسىدىنلا مۇشۇ نەس بىلەن، ئايەت نەس بىلەن غسل الوجه، يۈزنى يۇيۇش پەرز قىلىندى. يۈزنى يۇيۇش ۋە ئىككى قولنى جەينەك بىلەن بىللە قوشۇپ يۇيۇش، باشنىڭ تۆتتىن بىرىگە مەسىھ قىلىش ۋە پۇتنى ئىككى ۋۇشۇق بىلەن بىللە قوشۇپ يۇيۇش نېمە قىلىندى؟ پەرز قىلىندى. ففرض الوضوء بهذا النص. خوش، والفرض. والفرض لغة التقدير، وشرعا ما ثبت لزومه بالدليل القطعي لا شبهة فيه. ھە، ماشائاللا. كأصل الغسل. كأصل الغسل والمسح في أعضاء الوضوء. خوش. والفرض لغة، ئەمدى پەرز، پەرز قىلىندى، تاھارەتنىڭ پەرزى بۇ تۆت دېدۇقما؟ دىققىتىڭلار، پەرز دېگەن نېمە دېگەن گەپ؟ دېگەنگە كېلىش كېرەك. ئەمدى بىز پەرزنى تەرىپ قىلىمىز ئەمدى. والفرض، پەرزنى تەرىپ. پەرز دېگەن لۇغەتەن، لۇغەتتە، پەرزنىڭ لۇغەتتىكى مەنىسى نېمە؟ التقدير. تەقدىر قىلىش، يەنى بەلگىلەش دېگەن گەپ. بەلگىلەش دېگەن گەپ، يەنى تەقدىر قىلىش. بىز ئۇيغۇرچىدا نېمە دەيمىز بۇنى؟ بەلگىلەش دەيمىز ئەمدى. بەلگىلەش، بىر نەرسىنى بەلگىلەش، بەلگىلەش. ۋە شەرئەن، شەرىئەتتىكى مەنىسىچۇ دېسە، شەرىئەتتىكى مەنىسى، ما، يادلاش، مانا يادلاڭلار مانا، ھە؟ ما ثبت لزومه بدليل قطعي لا شبهة فيه دېگەن گەپنى نېمە قىلىمىز؟ ما گەپنى يادلايسىلەر. بېسىپ يادلايسىلەر. پەرز دېگەن نېمە؟ ما ثبت لزومه بدليل قطعي لا شبهة فيه. يەنى ھېچبىر شەك شۈبھە بولمىغان قەتئىي دەلىل بىلەن بۇنىڭ لازىملىقى سابىت بولغان نەرسە نېمە دەپ ئاتىلىدۇ؟ پەرز دەپ ئاتىلىدۇ. پەرز. كأصل الغسل والمسح في أعضاء الوضوء. تاھارەت ئەزالىرىدىكى يۇيۇش ۋە مەسىھ قىلىشنىڭ ئەسلى نېمە؟ پەرز. وهو وهو الفرض علما وعملا، ويسمى الفرض القطعي. وقد يكون الفرض عملا لا علما. لا علما. لا علما. ويسمى الفرض الاجتهادي. مثل المفروض. مفروض في مسح الرأس مقدار الناصية. خوش. ئەمدى، وهو، ئەمدى ما يۇقىرىدىكى ما پەرز، ما ئايەت بىلەن سابىت بولغان ما تۆت پەرزنىڭ ئۆزى نېمە؟ الفرض علما وعملا، يەنى ئىلمىي ۋە ئەمەلىي، پەرز ئىلمىي ۋە ئەمەلىي، ئىلىم جەھەتتە ۋە ئەمەل جەھەتتىن بولغان پەرز. بۇنى دەپ ئاتىلىدۇ، ويسمى الفرض القطعي، بۇ پەرز قەتئىي دەپ ئاتىلىدۇ. دېمەك، پەرز ئىككى خىلغا بۆلۈنىدۇ. بىر پەرز قەتئىي، يەنە بىر پەرز نېمە؟ پەرز ئىجتىھادىي دەپ ئىككىگە بۆلۈنىدۇ. وقد يكون الفرض عملا لا علما. بەزىدە پەرز ئەمەل جەھەتتىن پەرز، ئىلىم جەھەتتىن پەرز ئەمەس بولىدۇ. ويسمى الفرض الاجتهادي، بۇ پەرز ئىجتىھادىي، پەرز ئىجتىھادىي دەپ ئاتىلىدۇ. بۇ تولۇق ئاتىلىشى نېمە؟ پەرز قەتئىي، پەرز ئىلمىي، قەتئىي، ئېتىقادىي. ئۇنىڭكى يەنە بىرىنىڭكى تولۇق ئاتىلىشى پەرز ئەمەلىي، زەننىي، ئىجتىھادىي. تولۇق ئاتىلىشى. بۇ پەرق نېمە دېسە، بېشىدىكىدە ئىنكار قىلغان ئادەم كاپىر، ما كەينىدىكىدە ئىنكار قىلغان ئادەم كاپىر ئەمەس. بەس قالغان ھەممىسى ئوخشايدۇ. مەن چۈشەندۈرۈپ بېرىمەن سىلەرگە. مىسلە، بۇنىڭ مىسالى نېمە دېسە، مثل المفروض في مسح الرأس مقدار الناصية. يەنى المفروض، يەنى باشقا مەسىھ قىلىشتا پەرز قىلىنغان ناسىيە، كوكۇلا چاچ مىقدارىغا، كوكۇلا چاچ مىقدارىنىڭ ئۆزى نېمە؟ مۇشۇ نېمە دەپ ئاتىلىدۇ؟ المفروض، مۇشۇ پەرز ئىجتىھادىي دەپ ئاتىلىدۇ. مۇشۇ پەرزگە بىر ئادەم ئىنكار قىلىپ، باشنى تۆتتىن بىرگە مەسىھ قىلىش پەرز ئەمەس دېسە، ئۇ كاپىر بولمايدۇ. وإنكار ما ثبت بدليل قطعي، ئەمدى، دەلىلى قەتئىي بىلەن سابىت بولغان نەرسىگە ئىنكار قىلىش نېمە؟ مكفر. يەنى كاپىر قىلغۇچىدۇر. دەلىلى قەتئىي بىلەن، يەنى پەرز ئىلمىي، ئېتىقادىيگە بىر ئادەم ئىنكار قىلسا، قەتئىيگە، بۇ نېمە بولىدۇ؟ كاپىر بولىدۇ. بخلاف ما ثبت بدليل اجتهادي فإنه غير مكفر دېگەن. ئەمما دەلىلى ئىجتىھادىي بىلەن سابىت بولغان پەرزگە بىر ئادەم ئىنكار قىلسا، بۇ كاپىر بولمايدۇ. خوش. والغسل هو الإسالة. وحد الإسالة أن أن يتقاطر. أن يتقاطر الماء ولو ولو قطرة. قطرة عند أبي حنيفة ومحمد. رحمه الله، رحمهم الله. رحمهم. والغسل، ئەمدى بىزگە ئەمدى غەسل بىلەن مەسھنى چۈشەندۈرىدۇ ئەمدى. پەرزنى چۈشىنىپ بولدۇق، ھە؟ ئۇنتۇپ قالماڭلار، يادلىۋاڭلار ما گەپنى، يادلاڭلار. غەسل دېگەن نېمە دېسە، غەسل دېگەن هو الإسالة. سۇنى ئاققۇزۇش دېگەن گەپ. مۇنداق توك، توك، توك سۇنى تۆكۈش، سۇنى ئاققۇزۇش. وحد الإسالة، ئەمدى، سۇنى ئاققۇزۇشنىڭكى ھەددى دېگەن گەپ، مەيەردىكى ھەد تەرىپ ئەمەس، ھە؟ يەنى نېمە، ھەد چېگراسى، چەك چېگراسى. قايسى، قانچىلىك دەرىجىدە سۇ ئاقسا بولىدۇ دېسە، أن يتقاطر الماء ولو قطرة عند أبي حنيفة ومحمد. ئىمام ئەبۇ ھەنىفە، ئىمام مۇھەممەد رەھىمۇللانىڭ كۆز قارىشىدا، يەنى ئەڭ ئازى بىر تامچە بولسىمۇ سۇ تامسا، يەنى يۇيۇلغان ئەزادىن بىر تامچە بولسىمۇ نېمە قىلىشى؟ سۇ تېمىش ئىسالە دەپ ئاتىلىدۇ. يەنى قائىدە مۇنداق يۇساق، توك، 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 توك نېمە قىلىش كېرەك؟ سۇ ئېقىش كېرەك. ئەمما ئەڭ ئازدا بىر تامچە بولسىمۇ نېمە قىلىش كېرەك؟ سۇ ئاقسا مۇشۇ نېمە دەپ ئاتىلىدۇ؟ نېمە، ئىسالە دەپ ئاتىلىدۇ. مۇشۇ ئىسالە نېمە؟ غەسىل. ئەمما بۇ يەرگە بىز يۇساق، بۇ يەردىن بىر تامچە سۇ ئېقىپ چۈشمىسە نېمە دەپ ئاتىلىدۇ بۇ؟ مەسھ دەپ ئاتىلىدۇ. يەنى غەسىل بولمايدۇ. يەنى پەرز ئادا تاپمايدۇ بۇ چاغدا. وفي فيض القدير أقله قطرتان. پەيزۇل قەدىر دېگەن كىتابتا ئەڭ ئېزى ئىككى تامچە دېيىلىپتۇ. خوش. وحد الوجه من مبدأ سطح الجبهة إلى أسفل الذقن طولا، وما بين شحمتي الأذنين عرضا. فيجب غسل البياض بياض. البياض الذي بين العذال والأذن عند أبي حنيفة ومحمد رحمهم الله، لأنه من الوجه. وإن غسل وجهه. ئەمدى وحد الوجه، ئەمدى بىزگە يۈزنى يۇيۇش پەرز دېگەندىن كېيىن يۈزگە كەلدۇق مەسىلە، ھە؟ يۈزنىڭكى ھەد چېگراسى. قەيەردىن قەيەرگە يۈزگە ھېساب دېسە، من مبدأ سطح الجبهة دېگەن پېشانە، جەبھە دېگەن ماۋۇ، مىيە. پېشانە دەيمىز بىز. پېشانىنىڭ سەتھى دېگەن مىيە، سەتھ. پېشانىنىڭكى ئۈستى، ئۆگزىسى دېگەن مىيە. پېشانىنىڭكى سەتھى ئۈستىدىن تارتىپ، إلى أسفل الذقن، ذقن دېگەن ماۋۇ، زاڭاق. زاڭاق دەيمىز. زاڭاقنىڭ ئاستىغىچە، مىيەگىچە. زاڭاق ئاستىغىچە طولا دېگەن ئۇزۇن ئۇزاق قىسقا. ئۇزۇن ئۇزاق قىسقا بولغان نېمىسى، ئۇزۇنىسىغا ھەد چېگراسى، طول، طولىسىغا. ئەمدى وما بين شحمتي الأذنين عرضا، عرضا، عرضا. ئەمدى ئىككى قۇلاقنىڭكى يۇمشىقىنىڭ ئارىسىدىكى نەرسە توغرىسىغا. ما يۇمشاق. ما شحمتي الأذنين، ما شحمتي الأذنين. مىشەدىن تارتىپ، مانا، مىشەگىچە. مىشەدىن تارتىپ مىشەگىچە. تۇرسۇنان دېگەن، ھە. مانداي دېگەن. ھە؟ ئەمدى ئۇزۇنى تۇراسى. ھە. فيجب غسل البياض الذي، ئانداق بولغاندىكىن، ف. شۇنداق بولغاندىكىن، يجب غسل البياض، غسل البياض الذي بين العذال والأذن. ئىزار بىلەن ئۇزۇننىڭ ئارىسىدىكى ئاقلىقنى يۇيۇش ۋاجىپ بولىدۇ. ئەبى ھەنىفە، ئىمام مۇھەممەد كۆز قارىشىدا. ئىزار دېگەن ما يا؟ ما چاچ نېمە؟ شەئر. بۇ تۈك نېمە دەپ ئاتىلىدۇ؟ ئىزار دەپ ئاتىلىدۇ. ما قۇلاق بىلەن ئىزارنىڭ ئارىسى ئاق دېگەن قايسىكەن مىيە؟ مىيە كۆرۈڭلار. مىشەنى يۇيۇش نېمە؟ ۋاجىپ ئانداق بولغاندىكىن. چۈنكى ما، وداخل في الوجه. داخل في الوجه. لماذا؟ لأنه من الوجه. چۈنكى ئۇ يۈزنىڭ قاتارىدىندۇر. خوش. وإن غسل وجهه ولم يصل الماء إلى ما تحت حاجبيه أجزأه. ئەمدى ئەگەر ئۆزىنىڭ يۈزىنى يۇسا، سۇ ئىككى قېشىنىڭ تېگىدىكى تېرىگە يەتمىسە نېمە؟ أجزأه، ئۇنى كۇپايە قىلىدۇ. كۇپايە قىلىدۇ. يەنى ماۋۇ مەنى يۇسا، تېگىگە يەتمىسىمۇ مەنگە كۇپايە قىلىدۇ. وسقط. وسقط غسل باطن العينين. ئەمدى ئىككى كۆزنىڭ ئىچىنى يۇيۇش نېمە؟ ساقىت. مۇندا كۆزنى ئىچىگە تىقساق، ما كۆزنىڭ ئىچىنى يۇيۇش نېمە؟ ساقىت. نېمىدىن؟ ساقىت بولغان. گەدەندىن ساقىت، ئۇنى يۇمىسىمۇ بولىدۇ. لما فيه من المشقة وخوف الضرر بهما. لماذا؟ ما هو الدليل؟ لما فيه من المشقة وخوف الضرر بهما. چۈنكى ئۇنىڭدا مۇشەققەت بار ۋە ئىككى كۆزگە زىيان، زەخمەت يېتىپ قېلىش ئېھتىماللىقى بار. شۇ سەۋەبتىن ئاللا تائالا لا يكلف الله نفسا إلا وسعها دېدى. لېكىن پەيغەمبەر لا ضرر ولا ضرار دېدى. شۇنىڭ بىلەن الدليل هذا. خوش. ووجب إيصال الماء إلى موق العين ولحظها، والموق طرف العين مما يلي الأنف. أنف. أنف. ولحظها مما يلي الأذن. طيب. ووجب إيصال الماء. سۇنى كۆزنىڭ قۇيرۇقىغا ۋە كۆزنىڭ جىيىكىگە، كۆزنىڭ قۇيرۇقىغا دېگەن يەر. كۆزنىڭ قۇيرۇقىغا ۋە كۆزنىڭكى، نېمە، كۆزنىڭ ما جىيەك، ما جىيەك ما، كۆزنىڭ جىيىكىگە ۋە كۆزنىڭ قۇيرۇقىغا يەتكۈزۈش ۋاجىپ. مۇق دېگەن، والموق طرف العين مما يلي الأنف دېگەن بۇنى تەرەپتىن، ما تەرەپتىن ما كۆز، مانا، ما تەرەپ، بۇنى نېمە دەيمىز؟ بۇنى بىز ئۇيغۇرچىدا مانا جىيەك دەيمىز. ولحظها دېگەن مانا مما يلي الأذن، قۇلاق تەرەپتىن دەيدۇ. قۇلاق تەرەپتىن مىيە. ماۋۇ قۇيرۇق دەپ ئاتىلىدۇ. كۆز قۇيرۇقى. قۇيرۇق مىيە جىيەك دەپ ئاتىلىدۇ. ئەمدى قىرغىزچىدا قانداق ئاتىلىدۇ، شۇ بويىچە ئاتىساڭلار بولىدۇ. ويفترض. ويفترض غسل اليدين مع المرفقين وغسل الرجلين مع الكعبين. خوش، ئەمدى بىز نېمە، يۈزنىڭكى مەسىلىسى تۈگىدى. يۈزنىڭكى ئىشى تۈگىدى، شۇنداقمۇ؟ ئەمدى ويفترض غسل اليدين مع المرفقين. قولنى ئىككى جەنەك بىلەن قوشۇپ يۇيۇش، پۇتنى، ئىككى پۇتنى ئىككى ۋۇشۇق بىلەن بىللە قوشۇپ يۇيۇش پەرز. پەرز. والمرفق، ئەمدى بىزگە مىرپەقنى چۈشەندۈرىدۇ ئەمدى. مىرفەقەين دېدۇق. نېمە؟ ما هو المرفق دەپ. والمرفق. والمرفق أو المرفق. موصل الذراع في العضد. ئەيۋە. ئەۋۋەل مىرفەق دېگەن نېمە؟ مىرپەقتا ئىككى خىل ئىبارەت بار. بىرى مىرفەق، يەنە بىرى مەرفىق. ئەمدى بۇنىڭ ئىككى خىل ئىبارەت بار، ئوقۇشتۇرۇش. ما هو المرفق؟ مىرفەق دېگەن نېمە دېسە، موصل الذراع في العضد. عضد دېگەن مىيە. ذراع دېگەن مىيە. يەنى عضد بىلەن ذراعنىڭكى مەۋسىلى. ئۇلانغان يېرى. ئۇلانغان، تۇتاشقان يېرى. مۇشۇ نېمە دەپ ئاتىلىدۇ؟ بىز ئۇيغۇرچىدا جەينەك دەيمىز ئەمدى. سىز نېمە دەيدۇ سىزدە؟ تىرسەك. ھە؟ تىرسەك. تىرسەك. سىزدىچۇ نېمە دەيدۇ بۇنى؟ چىقاناق. چىقاناق. دېمەك، ئوخشاپ قالىدىكەن، قىرغىزچە ئوخشاپ قالىدىكەن. تىرسەك دەيسىزمۇ؟ ئۆزبەكچىدە تىرسەك، قىرغىزچىدا چىقاناق. بىز ئۇيغۇرچىدا جەينەك دەيمىز. جەينەك. ئەمدى والكعبان. خوش. والكعبان العظمان ناتئان. ناتئان. ناتئان، ناتئان المتصلان. المتصلان بعظم الساق. بعظم الساق. خوش، ئەمدى كعبان. كەئب دېگەن ئىككى پۇتنى يوشۇق بىلەن قوشۇپ يۇيۇش دېدۇق. ما هو الكعب دېسە، كەئب دېگەن العظمان الناتئان دېگەن مۇنداق ئۈسەپ تېشىغا چىقىپ قالغان. ئۈسەپ چىقىپ قالغان، بعظم الساق دېگەن مۇنداق ساق، پاچاقنىڭكى سۆڭىكىگە تۇتاشقان نېمە، سۆڭەك، ئىككى دانە سۆڭەك. ساق قايسى بولىدۇ؟ ساق دېگەن بۇ. مانا ساق دېگەن ماۋۇنىڭ ئىسمى مىيە ساق. مايانىڭ ئىسمى رىجىل. بۇ دەۋاتىدۇ. مانا مۇشۇ پاچاقتىن كېلىپ، ما پاچاقتىن كېلىپ، ما ئەزمى ساق تۇتاشقان نېمە؟ ئىككى سۆڭەك. بۇ يەردە بىرسى بار. بۇ يەردە بىرسى بار. مۇشۇ نېمە دەۋاتىدۇ؟ كەئب دەۋاتىدۇ. شۇنى مەيدىن باشلاپ شۇ يەرگە ساق. ھە، مۇشۇ يەردىن مۇشۇ يەرگىچە ساق. مۇ يەردىن مۇ يەرگىچە فەخىز. فەخىز. ھە، مۇ يەردە ماۋۇ نېمە؟ رىجىل. ماۋۇ ئاستى تەرىپى قەدەم. ماۋۇ تەرەپ مە ئەقىب، ما ئەقىب. يەنى ئىسمى ئەقىب دەپ ئاتىلىدۇ. خوش. والمرفق والكعبان ئەمدى. تامام، جەينەكنى چۈشەندۇق. جەينەك بىلەن تىرسانەك بىلەن ئىككى يوشۇق كەئبان. كەئب دېگەندە قىرغىزچە نېمە دەيدۇ ئۇنى؟ يوشۇقنى؟ قىزلاشىق. قىزلاشىق. ھە، قىزلاشىق بىلەن تىرسانەك ئىككىسى نېمىگە كىرىدۇ دېسە، يدخلان في غسل اليد والرجل على سبيل الفرضية. قولنى ۋە پۇتنى يۇيۇشنىڭ ئىچىگە پەرز يولى بىلەن كىرىدۇ. يەنى پەرز نېمە؟ نېمە؟ پەرز ئەمەلىي يولى بىلەن كىرىدۇ. پەرز ئەمەلىي يولى بىلەن كىرىدۇ. يەنى بۇنى ئەگەر بىر ئادەم ئىمام شافىئى ياكى ئىمام زۇپەر ئۇنى ئىنكار قىلسا، بۇنى ئۇ كاپىر بولدۇڭ دېمەيمىز. ئىلمىي ئەمەسكەن. ھە، ئىلمىي ئەمەس. يەنى بۇ ئىجتىھادىي، بۇ ئىجتىھاد يولى بىلەن كىرگەن. خلافا لزفر رحمه الله. ئىمام زۇفەر رەھىمەھۇللاھقا خىلاپ ھالدا. هو يقول، ئىمام زۇفەر رەھىمەھۇللاھ دەيدۇ، الغاية لا تدخل تحت المغيا. غايەت مۇغەييانىڭ تەھتىگە داخىل بولمايدۇ. خۇددى كالليل في الصوم. كېچە روزىدا، كېچە نېمىنىڭكى، غايەت مۇغەييانىڭ تەھتىگە داخىل بولمىغاندەك، أتموا الصيام إلى الليل دېگەندە، روزا لەيلنىڭ ئىچىگە كىرمەيدۇ. روزا لەيلنىڭ ئىچىگە كىرمەيدۇ. ياكى لەيل روزىنىڭ ئىچىگە كىرمەيدۇ. مانا خۇددى شۇنىڭدەك، جەينەكمۇ بىلەكنىڭ ئىچىگە كىرمەيدۇ دەيدۇ. خوش. وللثلاثة، يەنى، ئەمدى بۇ ئۈچەيلەننىڭ دەلىلى. كىم ئۈچەيلەن بولسا، ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفە، ئىمام ئەبۇ يۈسۈف، ئىمام مۇھەممەد رەھىمەھۇللا. ماۋۇلارنىڭ دەلىلى بولسا، إن المرفق والكعبين وهما الغاية لإسقاط ما وراءها. جەينەك بىلەن ئىككى يوشۇق، بۇ ئىككىسى بولسا، الغاية لإسقاط ما وراءها. بۇ جەينەك بىلەن ئىككى يوشۇقنىڭكى كەينىدىكى، يەنى ساقىت قىلىش ئۈچۈن، ھۆكۈمدىن ساقىت قىلىش ئۈچۈن غايەتتۇر. إذ، چۈنكى لولاها لاستوعبت الوظيفة. ئەگەر مۇشۇ جەينەك، مۇشۇ نېمە غايە بولمىغان بولسا ئىدى، الوظيفة، يەنى يۇيۇش دېگەن ۋەزىپە، فاغسلوا وأيديكم، فاغسلوا أيديكم دېگەن ۋەزىپە مىشەدىن تارتىپ مىشەگىچە لاستوعبت دېگەن ھەممىنى ئۆز ئىچىگە ئالاتتى. بارماقنىڭ ئۇچىدىن تارتىپ مىشەگىچە ھەممىنى ئۆز ئىچىگە ئالاتتى. جەينەك دېگەن گەپنى نېمە ئۈچۈن كەلتۈردى؟ بۇ غايەت يەنى. بۇ جەينەككىچە يۇيۇڭلار. جەينەككىچە يۇيۇڭلار دېگىنى جەينەك بىلەن قۇلاپ مىشە توختاپ قېلىڭلار. بۇنىڭ بۇ ئۆتمەڭلار دېگەن گەپ. ھىدايەدە مۇشۇ دەلىل. ھە، بۇنىڭكى ھىدايەدىكىنى ئېلىپتۇ. أي الغسل واليد كلها، يەنى دېمەكچى بولغىنى الغسل اليد، غسل اليد. غسل اليد كلها والرجل كلها. مەندىكى ۋاۋ زىيادە ئىكەن، ھە. يەنى قولنىڭ ھەممىسىنى يۇيۇش، پۇتنىڭ ھەممىسىنى يۇيۇش نېمە بولۇپ قالاتتى؟ ۋاجىپ بولۇپ قالاتتى. پۇتنىڭ ئاشۇ تىمىن تارتىپ مىشەگىچە. مىشەگىچە يۇيۇش ۋاجىپ بولۇپتۇ چاغ. چۈنكى ئاشۇ ئايەت نېمە قىلغان؟ چەك چېگرانى توختىتىپ قويۇش ئۈچۈن كەلگەن، چەك چېگرانى. ھە. وفي الصوم، ئەمدى روزىدىكى مەسىلىگە جاۋاب بېرىپ، روزىدىكى مەسىلە بولسا، لمد الحكم إلى الليل. ھۆكۈمنى كېچىگىچە سوزاش ئۈچۈن كەلگەن. روزىدىكى أتموا الصيام إلى الليل دېگەن، روزىنى كېچىگىچە كامىل تۇتۇڭلار دېگەندىكى ھۆكۈم بولسا، يەنى بۇ ساۋم دېگەننى كېچىگىچە مۇنداق تارتىپ ئەكېلىش ئۈچۈن كەلگەن. نېمىشقا؟ لماذا دېسە، إذ دېگەن، چۈنكى الصوم يطلق على الإمساك ساعة. 1 سائەت توختاشقا سەۋم دەپ ئىشلىتىلىدۇ. ئەرەب تىلىدا لۇغەت دەپ، ئەرەب تىلى لۇغىتىدە سەۋم دېگەن گەپ نېمە؟ ئىمساك، پەقەت مۇتلەق. توختاش. يېمەك، ئىچمەكتىن نېمە؟ توختاش بەس. ئۇنىڭغا 1 سائەت، سائەت دېگەن 1 سائەت 60 مىنۇت ئەمەس. 1 سائەت دېگەن بىر دەم، لەھزە. بىردەم توختىساق، بىر يېمەي، نېمە قىلغان بولىمىز بىز؟ سەۋم بولدى. سۇمتۇ دېسەم يەنە ئەرەب تىلىدا بىر 5 مىنۇت ياكى 1 مىنۇت تاماق يېمەي، سۇ ئىچمەي تۇرسام نېمە قىلغان بولىمەن؟ سەۋم قىلغان بولىمەن. توختاپ تۇرغان بولىمەن، بىر نەرسە يېمەي توختاپ تۇرغان بولىمەن. لېكىن بۇ لۇغەتتىكى مەنىسى مۇنداق بولغاندىكىن، شەرىئەت بۇنىڭغا، بۇنى، بۇ كىمدە، قاچاندىن قاچانغىچە توختاپ تۇرىسىز دېگەننى بايان قىلىپ، ئاشۇ تاڭ ئاتقان، مىنەل فەجر، تاڭ ئاتقاندىن تارتىپ، ئىلەل لەيل، ئاشۇ نېمىگىچە، كېچىگىچە توختاپ تۇرىسىز دېگەندىكىن، كېچە بۇنىڭكى نېمىسى؟ كېچە بۇنىڭكى چەك، چېگرا. كېچە كەلگەندە، كېچە بۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ. تارتىپ كېچىگىچە كەلدى بەس. ئاشۇ كېچە، كېچىنىڭ ئالدىدا ئىپتارنىڭ ۋاقتى كەلدى. كېچە كېلىپ بولغاندا ئەمەس، كېچە نېمىنىڭكى، روزىنىڭ ئىچىگە داخىل ئەمەس. كېچىگىچە، كېچە كېلدىما، روزا تۈگىدى خالاس. ئاپتوماتىك روزا تۈگەيدۇ. شۇڭا بۇنىڭدا ئۆتكەن سەدر شەيئەن ھۆكمى دەپ بەرگەن سىزگە ئۆتكەنكى دەرستە. ئۇنى قايتىلاپ ئولتۇرمىساقمۇ بولىدۇ. والسنة. مىسال، شۇنى سائەت دېگەن. والسنة أن يبدأ في الغسل من الأصابع إلى المرافق وإلى الأكعاب، فإن عكس جاز. فإن عكس. عكس جاز. خوش، والسنة. خوش، ئەمدى سۈننەت. ئەمدى بىز ماۋۇ نېمىدىن نېمىگىچە پەرز دېدۇق؟ مىشەدىن تارتىپ جەينەكنى قوشۇپ يۇيۇش پەرز دېدۇقما؟ ئەمدى سۈننەتچۇ قايسى؟ قول يۇيۇشتىكى سۈننەت قايسى دېسە، والسنة، سۈننەت، أن يبدأ في الغسل، يۇيۇشنى، من الأصابع إلى المرافق، ما بارماقتىن تارتىپ، يا. بارماقنىڭ ئۇچىدىن تارتىپ مۇنداق يۇيۇش. مەن مۇنداق يۇماي، مۇنداق، مۇنداق ئازراق جۆمەكتە مۇنداق. جەينەكتىن بارماقنى مۇنداق يۇماي، مۇنداق يۇيۇش نېمە؟ بۇ سۈننەت. وإلى الأكعاب، پۇتنىڭ بارمىقىدىن تارتىپ مۇشۇققىچە يۇيۇش سۈننەت. مۇشۇقا ئاللا تائالا، فإن عكس جاز، ئەگەر ئەكس تەرتىپچە يۇسا جائىز، بۇ جائىز. لېكىن ما سۈننەت، سۈننەت تەرك بولىدۇ بەس. بۇنى خىلاپىل ئەۋلا بولۇپ قالىدۇ، خىلاپىل ئەۋلا. يەنە دېمەكچى بولغىنى، مەسىلەن، ئاللا تائالا فاغسلوا، نېمە دېدى؟ وجوهكم وأيديكم دەپ، أيديكم دەپ باشلاپ، إلى المرافق دېگەندىكىن، قانداق ماڭدى بۇ؟ قولنىڭ ئۇچىدىن تارتىپ، جەينەككە مۇنداق ماڭىدۇ. قولنىڭ ئۇچىدىن باشلاپ، جەينەككىچە دېگەندىكىن، بۇ ئايەتنىڭكى ئىشارەت نەرسىدىن چىقىدۇ-دە بۇ. شۇڭا قولنى يۇغاندا مۇنداق، مۇنداق ئەمەس، مۇنداق يۇيىدىغان گەپ. تېخى ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفەنىڭكى بىر كۆز قارىشىدا، مائى مۇستەئمەل نەجىس دېگەن كۆز قارىشىدا، مۇنداق، مۇنداق يۇيىدىغان گەپ. بۇنى مۇنداق، مۇنداق تارتىپ، مۇنداق قىلسا، ئىشلىتىلىپ بولغان سۇنى بەك تارتىپ مەنئەت قىلىدۇ دەپ، مۇنداق قىلىپ، مىشەدە مۇنداق قولنى مۇنداق تۇتۇپ، مۇنداق قىلىپ، كەينىدىن مۇنداق قىلىپ، كەينىدىن مۇنداق. گەپ تۈگىدى. ياندۇرۇش يوق. لېكىن ئىمام مۇھەممەد رەھىمەھۇللاھ دېگەن قەۋلۇل مۇئتەمەد، ئاخىرقى پەتىۋا بېرىلگەن ئىشەنچلىك قەۋل، مۇنداق، مۇنداق قىلىش نېمە؟ نېمە قىلمايدۇ. نىجىس قىلمايدۇ. سۇ قاچان مائى مۇستەئمەلگە ئايلىنىدۇ؟ مائى مۇستەئمەل مۇشۇ بەدەن، قولنىڭ سۈيىدىن يەرگە تامچىلاپ ساقىپ چۈشكەن چاغدا مائى مۇستەئمەلگە ئايلىنىدۇ. مۇشۇ بەدەندە تېرىدىلا تۇرىدىكەن سۇ نېمە؟ ھەرقانچە مۇنداق، مۇنداق قىلساقمۇ نېمە، سۇ نېمە، مائى مۇستەئمەل ئەمەس. دېمەك، ئۇنداق بولغاندا ئىمام ئەزەمنىڭ مەزھىپى كۆز قارىشىمۇ ئۈسمەيدۇ، قالغانلىقىمۇ ئۈسمەيدۇ. دېمەك، مۇشۇ يەردىن ساقىپ چۈشۈپ كەتكەن سۇنى يەردىن ئەپ سۈركىسە بولمايدۇ. لېكىن بەدەندە تۇرىدىكەن سۇ نېمە؟ غەيرۇ مائى مۇستەئمەل. ئۇ نېمە؟ مائى مۇستەئمەل ئەمەس. چۈشەندىڭلارمۇ؟ روى عبد الله بن عمرو. وروى عبد الله بن عمرو قال: رجعنا مع رسول الله صلى الله عليه وسلم من مكة إلى المدينة حتى إذا كنا بماء بالطريق تعجل قوم عند العصر فتوضؤوا وهم عجال فانتهينا إليهم وأعقابهم تلوح لم يمسها الماء. فقال رسول الله صلى الله عليه وسلم: ويل للأعقاب من النار، أسبغوا الوضوء. خوش، أسبغوا الوضوء. ئەمدى بۇ ھەدىسنى ئىمام سەھىھ مۇسلىم رىۋايەت قىلغان ھەدىس. يەنى بۇ كىتابتىكى ئالاھىدىلىكى داۋاملىق سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىم، يەنى سەھىھ ھەدىسنى ئەكەلدى دەلىلگە. شۇ بەك ياخشى يېزىلغان بىر كىتاب ئەمدى. ئابدۇللا ئىبنى ئەمر رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلغان بىر ھەدىسى مۇنداق دېدى. رەجەئنا، بىز رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىرگە مەككە مۇكەررەمەدىن مەدىنىگە قايتىپ كېلىۋاتاتتۇق. مەككىدىن مەدىنىگە قايتىپ كېلىۋاتاتتۇق. حتى إذا كنا بماء بالطريق. بىز يولدا بىر سۇ يىغىلىپ قالغان بىر يەر باركەن، شۇ يەرگە كەلدۇق، شۇ يەردە بولدۇق. تعجل قوم عند العصر. ئۇ ئەسىر بولاپ قالغان چاغ ئىدى، يەنى ئەسىر بولاپ قالغان چاغدا بىر قەۋم، بىر بۆلەك كىشىلەر تەئەججەلە دېگەن ئالدىرىدى، ئالدىراپ، فتوضؤوا، ئۇلار تاھارەت ئالدى، وهم عجال دېگەن، ھالبۇكى ئۇلار ئالدىراغلىق. شۇ ئالدىرىغان ھالىتىدە تاھارەت ئالدى، ئالدىراپ، شۇ ناھايىتى ئەجەلە بىلەن ئالدىراپ شاشىپ تاھارەت ئالدى. فانتهينا إليهم. بىز ئۇلارغا يەتتۇق، ئۇلارنىڭ يېنىغا يەتتۇق. وأعقابهم، ئەقاب دەپ بەردىم، سونجاقلىرى. ئۇلارنىڭ سونجاقلىرى تلوح لم يمسها الماء دېگەن تبدأ تظهر دېگەن گەپ. يەنى سۇ يەتمىگەنلىكى چىقىپ تۇرىدۇ. سونجاقلىرىدىن سۇ يەتمىگەنلىكى چىقىپ تۇرىدىغان ھالەتتە. سونجاقلىرىغا سۇ يەتمەپتۇ. فقال رسول الله، رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، ويل للأعقاب من النار. ۋاي ئىسىت، دوزاختىن بولغان سونجاقلارغا. ئوت تۇتۇشۇپ كەتكەن سونجاقلارغا. أسبغوا الوضوء، تاھارەتنى كامىل ئېلىڭلار دېدى. سونجاق دېگەن مانا مۇشۇ. سونجاق دېگەن مانا مۇشۇنىڭ ئىسمى سونجاق. تامام. سونجاق. وروى عبد الله بن عمرو أيضا. وروى عبد الله بن عمرو أيضا قال: تخلف النبي صلى الله عليه وسلم عنا في السفر، في سفرة. في سفرة سافرناها فأدركنا وقد أرهقتنا فقد أرهقتنا العصر. أرهقتنا العصر، فجعلنا نتوضأ ونمسح على أرجلنا، فنادى بأعلى صوته: ويل، ويل للأعقاب من النار، مرتين أو ثلاثا. خوش، وروى ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلدى. ماۋۇ رىۋايەت نەدە كەلگەن؟ سەھىھ بۇخارىنىڭ رىۋايىتى بۇ. بېشىدىكى سەھىھ مۇسلىمنىڭ رىۋايىتى، ماۋۇ سەھىھ بۇخارىنىڭ رىۋايىتى. رىۋايەت قىلىنغان ھەدىستە دېدىكى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزدىن بىر سەپەردە، بىز پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى وەسەللەم بىلەن بىللە سەپەر قىلغان بىر سەپەردە بىزدىن ئايرىلىپ قالدى. فأدركنا دېگەن، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزگە يېتىشىۋالدى، بىزنى تاپتى. وقد أرهقتنا العصر. بىز ئەسىر بىزنى ئەسىرگە بىز كېچىكىپ قالغان دەۋاتىدۇ يەنە. بىزگە ئەسىر بىزنى كېچىكتۈرگەن ئىدى، بىزنى ھاردۇرۇپ قويغان ئىدى دېگىنى نېمە قىلغانىدى؟ بىز يول مېڭىپ چارچاپ، يولدا ئەسىرنى ئوقۇماي، ئەسىرنى ئوقۇماي ئىشەگە كەلگەن ئىدۇق. ئەسىر ئوقۇغۇسىز ئىدۇق. ئەسىرنىڭ ۋاقتى كېچىكىپ قالغان ئىدى دېگەن گەپ. تأخر وقت العصر دېگەن گەپ. فجعلنا نتوضأ ونمسح على أرجلنا. بىز ناھايىتى تاھارەت ئالغىلى تۇردۇق. تاھارەت ئالغىلى تۇردۇق. ونمسح على أرجلنا. پاچاقلىرىمىزغا مەسىھ سۇنى ئانداق يۇماي، مۇنداق شۇنداق تەگكۈزۈپ سۇنى مەسىھ قىلىپ تۇردۇق پاچاقلىرىمىزغا. فنادى بأعلى صوته. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەڭ ئۈنلۈك ئاۋاز بىلەن نىدا قىلىپ توۋلاپ دېدىكى، ويل للأعقاب من النار. ويل للأعقاب من النار. ويل للأعقاب من النار دەپ ئىككى قېتىم يا ئۈچ قېتىم پەيغەمبەر ئەلەيھىسسالام دوزاختىن بولغان سونجاقلارغا ۋاي ئېسىت دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نىدا قىلغان ئىدى. شۇنداق شۇ سەۋەبتىن تاھارەت ئالغاندا تاھارەتنى كامىل ئېلىش، تاھارەت ئورۇنلىرىنى كامىل ئالىسىز، چالىسىز، تولۇق يۇيۇش نېمە؟ ۋاجىپ. ۋاجىپ. نېمە ئۈچۈن؟ ۋاجىپنىڭ ھۆكمى نېمە؟ ۋاجىپنىڭ ھۆكمى، ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەئىد كەلگەن بولسا، ۋەئىد كەلگەن ئىشنىڭ ھۆكمى نېمە بولىدۇ؟ يا پەرد ياكى ۋاجىپ بولىدۇ. چۈشەندىڭلارمۇ؟ بۇنى ئوقۇۋالىڭلار. ويفترض في مسح الرأس مقدار الناصية وهو ربع الرأس، والرأس أربعة أقسام: الناصية والقذال والفودان. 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 ويفترض في مسح الرأس مقدار الناصية. ئەمدى باشقا مەسىھ قىلغاندا كوكۇلا چاچ مىقدارىغا مەسىھ قىلىش نېمە؟ پەرز. وهو ربع الرأس. ئۇ كوكۇلا چاچ مىقدارى باشنىڭ تۆتتىن بىرى، تۆتتىن بىر قىسمىدۇر. والرأس أربعة أقسام. باش تۆت قىسىمغا بۆلۈنىدۇ. الناصية. مىيەدىن مىيەگىچە ماۋۇ ناسىيە. والقذال. گەدەن، قافا. گەدەن ماۋۇ ئارقا تەرەپ نېمە؟ قىزال دەپ ئاتىلىدۇ. ھە. والفودان. فود. ما تەرەپ فود، فود. ئىككى دانە فود. ما يان تەرەپ، ئىككى يان تەرەپ نېمە؟ فودان دەپ ئاتىلىدۇ. دېگەن ناسىيە، يەنى مۇشۇ ناسىيە مىقدارىغا دېگەن گەپ، يەنى دېمەك، چاچ تۆتكە بۆلۈنمىدى كاللا. ناسىيە مىقدارى يەنى تۆتتىن بىرىگە دېگەن گەپ. تۆتتىن بىرىگە مەسىھ قىلىش پەرز. بۇ پەرد نېمە؟ ئەمەلىي. پەرد ئەمەلىي. وروى أنس بن مالك قال: رأيت رسول الله صلى الله عليه وسلم يتوضأ وعليه عمامة، عمامة. عمامة قطرية، فأدخل يده من تحت العمامة فمسح مقدم رأسه ولم ولم ينقض العمامة. ينقض العمامة. وفسر حديث مقدم. وفسر. وفسر حديث مقدم رأسه بالناصية كما في مسلم. فارجع إليه. فارجع إليه. ئەمدى ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دېدى: رأيت رسول الله صلى الله عليه وسلم يتوضأ. مەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ تاھارەت ئېلىۋاتقانلىقىنى كۆردۈم. وعليه دېگەن، ھالبۇكى، رەسۇلۇللانىڭ ئۈستىدە عمامة قطرية دېگەن قاتارغا مەنسۇپ بىر سەللە باركەن، قاتارغا، ھازىرقى قاتار دېگەن بىر دۆلەتتىكى مەنسۇپ بىر، ياكى بىر نېمە باركەن، سەللە باركەن كاللىسىدا. فأدخل يده من تحت العمامة. ئۆزىنىڭكى قولىنى سەللىنىڭ ئاستىدىن مۇنداق قىلىپ، سەللىنىڭ ئاستىدىن كىرگۈزدى. فمسح مقدم رأسه دېگەن، ئۆزىنىڭ بېشىنىڭ ئالدى تەرىپىگە مەسىھ قىلدى. ولم ينقض العمامة. سەللىنى نېمە قىلمىدى؟ چۇۋۇمىدى. سەللىنى بۇزۇپ، نېمە قىلمىدى؟ چۇۋۇمىدى. بۇ ھەدىس نەدە بار؟ سۇنەنى ئەبۇ داۋۇدتا بار. سۇنەن ئەبى داۋۇدتا بار بۇ ھەدىسنىڭ ئۆزى. سەللىنى چۇۋۇمىدى دېگەن گەپ. دېمەك، بۇ سەللىنى بۇ چاغدىكى پەيغەمبەر كاللىسىغا يۆگىگەن ئىكەن ھېلىقى. ياكى مۇنداق دوپپىغا ياكى شاپاق دوپپىغا ياكى دوپپا يوق، باشقا يۆگىگەن بولسا سەللىنى چۇۋۇش كېرەك. سەللىنى چۇۋۇمايلا مۇنداق قىلام، نېمە قىلدى مەگە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام چېچىنىڭ ئالدى تەرىپىگە مەسىھ قىلدى. وفسر حديث مقدم الرأس. ئەمدى مۇقەددەم رەئس دېگەن ھەدىس بالناصية، ناسىيە بىلەن تەپسىر قىلىندى. كما في مسلم، سەھىھ مۇسلىمنىڭ ھەدىسىدىكى مۇغىرە ئىبن شۇبە كەلگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام ناسىيەسىگە، سۈپۈندىخانا كىرىپ تەرەت پەيغەمبەر ئەلەيھىسسالام سىيىپ تەرەت ئالدى. ناسىيەسىگە مەسىھ قىلدى دېگەن ھەدىسنى ئۆتكەن دەرستە ئاڭلىدىڭلار. بۇ مۇسلىمدىكى ھەدىس، سەھىھ مۇسلىمدا بار ھەدىس. بۇنىڭدا ئايەدىكى مۇقەددەم رەئس دېگەن گەپنىڭ ئۆزى نېمە بىلەن؟ ناسىيە دېگەن گەپ بىلەن تەپسىر قىلىندى. فارجع إليه دېگەن ئاشۇ مۇسلىمنى ئىزدىسىڭىز چىقىدۇ دەيدۇ. وقدر أصحابنا. وقدر أصحابنا المسح بثلاث أصابع. بثلاث أصابع. أصابع من أصابع اليد، لأنها أكثر ما هو الأصل في آلة المسح، وهي رواية محمد، والرواية الأولى أولى. أولى، خوش. وقدر أصحابنا، بىزنىڭ ئەسھابلىرىمىز، يەنى ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفە، ئىمام ئەبۇ يۈسۈف، ئىمام مۇھەممەد قاتارلىق، يەنى بىزنىڭكى ئەسھابلىرىمىز، المسح بثلاث أصابع من أصابع، قولنىڭ بارماقلىرىدىن ئۈچ بارماق، مانا، ماۋۇ باش بارماق بارمۇ؟ مۇشۇنىڭدىن ئۈچ بارماق، مانا، ياكى ئۈچ بارماق، ياكى ئۈچ بارماق، ياكى ئۈچ بارماق، ياكى ئۈچ بارماق، ئۈچ بارماق بىلەن مەسىھ قىلىش. مۇشۇ يەرگە ئۈچ بارماق مىقدارى مەسىھ قىلىش، قولنىڭ بارماقلىرىدىن ئۈچ بارماق مىقدارى مەسىھ قىلىشنى تەقدىر قىلدى، بەلگىلىدى. لأنها، چۈنكى ئۇ أكثر ما هو الأصل في آلة المسح. مەسىھ قىلىش ئالىتى دېگەن قول، ھە؟ مەسىھ قىلىش ئالىتى، ئەسۋابى قول. قول دېگەن ئەسۋابتىكى بارماقنىڭ ئىچىدىكى كۆپ قىسمى ئۈچمۇ ياكى ئىككىما؟ ئۈچ، ئۈچ. ئۈچ. ئەڭ كۆپى ئۈچ بولغاندىكىن، ئەڭ كۆپىنى قاتارغا ئېلىش. ما ئىككىسىنى قاتارغا ئالىمىز، ئەڭ كۆپىنى قاتارغا ئېلىش بويىچە، دېمەك، كۆپ سانلىق ئاز سانلىقنى ئىگىلەيدۇ. تەغلىب قائىدىسى، قائىدە تەغلىب. كۆپ سانلىق ئاز سانلىقنى ئىگىلەيدۇ دېگەن قائىدە بويىچە مۇشۇنى قاتارغا ئالدى. والرواية الأولى أولى دېگەن گەپ، قايسى رىۋايەت؟ بىرىنچى رىۋايەت، يەنى كوكۇلا چاچ ناسىيە مىقدارىغا قىلىش دېگەن نېمە؟ تۆتتىن بىرگە قىلىش، تۆتتىن بىرگە مەسىھ قىلىش دېگىنىمىز ئەڭ ئەۋلا رىۋايەتتۇر. ما ئۈچ بارماققا ئەمەس، يەنى شۇ تۆتتىن چاچنىڭكى، مۇنداق قويدى، چاچنىڭ تۆتتىن بىرى كىرىدۇ، شۇنىڭغا مەسىھ قىلىش، ناسىيە، تۆتتىن بىرگە مەسىھ قىلىش، ماۋۇ ئەڭ ئەۋلا. المعتمد هذا. وذهب الشافعي في تقدير المسح بثلاث شعرات. بثلاث شعرات. شعرات، وذهب مالك في اشتراط في اشتراط. في اشتراط الاستيعاب رحمهم الله جميعا. وذهب مالك في اشتراط الاستيعاب رحمه الله جميعا. ئەمدى ئىمام مالىك رەھىمەھۇللا، ئەمدى ئىمام شافىئى رەھىمەھۇللا، تقدير المسح بثلاث، ئۈچ تۈككە مەسىھ قىلسا بولدى دەپ تەقدىرىنى، مىقدارىنى، چاچنىڭ مەسىھ قىلىش مىقدارىنى ئۈچ تۈككە، ئەڭ بولالمىغاندا ئۈچ تۈككە مەسىھ قىلسا بولدى، يېتىدۇ دەپ. شۇ مەزھەپنى، شۇ مەزھەپكە، شۇ كۆز قاراشقا باردى. ئىمام مالىك رەھىمەھۇللا بولسا، في اشتراط الاستيعاب دېگەن چاچنىڭ ھەممىسىگە مەسىھ قىلىشنى شەرت ئېتىشكە باردى. چاچنىڭ ھەممىسىگە مەسىھ قىلىش پەرز دېگەنگە باردى. رحمهم الله جميعا. ئاللا ئۇلارنىڭ ھەممىسىدىن رازى بولسۇن. دېمەك، بىز ئەمدى سۈننەتتە چاچنىڭ ھەممىسىگە مەسىھ قىلىش. شۇ ھەممىمىز، نېمە، الخروج من الخلاف سنة. بىر مەسىلىدە ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفە تۆتتىن بىر دېگەن بولسا، ئىمام شافىئى ئۈچ دانە چاچ دېگەن بولسا، ئىمام مالىك ھەممىسى دېگەن بولسا، بىز ئىختىلاپتىن چىقىش ئۈچۈن نېمە قىلىمىز؟ سۈننەتتە چاچنىڭ ھەممىسىگە مەسىھ قىلىمىز. نېمە؟ الخروج من الخلاف سنة. تەقۋالىق يۈزىسىدىن. سنن الطهارة. السنة في اللغة الطريقة، سواء كانت مرضية أو غير غير مرضية. مرضية. لقوله عليه الصلاة والسلام: من سن في الإسلام سنة حسنة فله أجرها وأجر وأجر من عمل بها بعده من غير أن ينقض من أن ينقص. أن ينقص من أجورهم شيء. ومن سن في الإسلام سنة سيئة. كان عليه. كان عليه وزرها. وزرها. وزرها ووزر من عمل بها من بعده من غير أن ينقص من أوزارهم شيء. خوش، ئەمدى سنن الطهارة، تاھارەتنىڭ سۈننەتلىرى. ئەمدى بىزگە تاھارەتنىڭكى پەرز ۋە ۋاجىپلىرىنى بىلەن سۆزلەپ بولغاندىن كېيىن، ئەمدى نە كەلدى؟ تاھارەتنىڭ سۈننەتلىرىنى سۆزلىدى. السنة في اللغة. سۈننەت، لۇغەتتىكى سۈننەت دېگىنىمىز بولسا، الطريقة، لۇغەتتىكى سۈننەت، سۈننەتنىڭ لۇغەت مەنىسى، الطريقة، يەنى يول دېگەن بولىدۇ. لۇغەت مەنىسى الطريقة، يول. سواء كانت مرضية أو غير مرضية. ئۇ يول، نېمە، باراۋەر، بەرىبىر. يەنى ئۇ يول رازى، ئاللا تائالا رازى بولىدىغان يول بولسۇن ياكى ئاللا تائالا رازى بولمايدىغان يول بولسۇن، بەرىبىر، ئوخشاش. يەنى يول، مۇتلەق يول. سۈننەت دېسە ساۋاب پۇتقانلا يول دېگەن گەپ ئەمەس. لۇغەتتە سۈننەت دېگەن گەپ، يەنى يول دېگەن گەپ. لقوله عليه الصلاة والسلام، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەۋلىنىڭ جىھىتىدىن. نەدىن تاپتىڭىز دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىستە دېگەن. من سن في الإسلام سنة حسنة فله أجرها. ھەر قانداق ئادەم ئىسلامدا بىر يول پەيدا قىلىپ قويسا، سنة حسنة دەپ، حسنة دەپ نېمە قىلدى؟ ئەگەر قەيت قىلدى. ئەگەر سۈننە دېگەننىڭ ئۆزى مۇتلەق يول بولمىغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام سنة حسنة دېمىسىمۇ، سۈننە دەپ قىلغان بولسا كەتتى. حسنة دەپ قەيت قىلىشنىڭ سەۋەبى، سۈننەت دېگەن مۇتلەق نېمىكەن؟ يول دېگەن بولىدىكەن، تەرىقە. يەنى ھەر قانداق ئادەم ئىسلامدا بىر ياخشى بىر يولنى پەيدا قىلىپ قويغان بولسا، فله أجرها، ئۇ ئادەمگە شۇ ياخشى يولنىڭ ئەجرى بولىدۇ، ياخشى يولنى پەيدا قىلغاننىڭ ئەجرى بولىدۇ. وأجر من عمل بها، شۇ ياخشى يولغا ئەمەل قىلغان ئادەمنىڭ ئەجرى بولىدۇ، بعده، ئۇنىڭدىن كېيىن. من غير أن ينقص من أجورهم شيء، ئۇلارنىڭ ھېچبىرىنىڭ ئەجىرلىرىدىن ھېچبىر شەيئى كەملەپ قالماستىن. ومن سن في الإسلام سنة سيئة، ھەر قانداق بىر ئادەم ئىسلامدا بىر يامان بىر يولنى پەيدا قىلىپ قويغان بولسا، كان عليه وزرها، ئۇنىڭغا شۇ يامان يولنىڭ گۇناھى بولىدۇ، يامان يولنى پەيدا قىلغاننىڭ گۇناھى. ووزر من عمل بها من بعده، ئۇنىڭدىن كېيىن شۇ يامان يولغا، شۇ يامان يولدا ئەمەل قىلغان ئادەمنىڭ گۇناھى بولىدۇ. من غير أن ينقص من أوزارهم، ئۇلارنىڭ گۇناھلىرىدىن ھېچبىر نەرسە كەملەپ قالماستىن، ھەممىسى گۇناھ بولاۋېرىدۇ دېگەن. دېمەك، مۇشۇ ھەدىستىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەيت قىلىشى، سۈننەتەنگە سەييئە، ھەسەنە دېگەن قەيتنى كەلتۈرۈشىنىڭ ئۆزى نېمىنى كۆرسىتىۋاتىدۇ بىزگە؟ سۈننە دېگەندىكى مۇتلەق تەرىق دېگەن مەنىسى بار. بۇ شۇنداق لۇغەتتىغۇ دەلىل بولدىمۇ؟ ھە، بۇ چۈنكى ھەدىس دېگەن لۇغەتتىن دەلىل ئالغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەرەب تىلى، ئەرەبقۇ، لۇغەت دەلىل بولىدۇ. شۇنداق ھەسەنەتەن دېگەن، مەردىيەتەن دېگەن، مەردىيە دېگەن سەييئە دېگەن غەيرى مەردىيە. ھە، شۇ، غەيرى مەردىيە، سەييئە ھەسەن دېگەن. والسنة في الشرع ما واظب عليه النبي صلى الله عليه وسلم أو أحد من أصحابه مع الترك أحيانا، وهي تناول القول، تتناول القول. تتناول القول والفعل، ويؤجر العبد. ويؤجر العبد على إتيانها. ويلام. ويلام على تركها. خوش. ئەمدى والسنة في الشرع. شەرىئەتتىكى سۈننەت. ئەمدى ماۋۇ مەن يادلايدىغان يەر، يادلايدىغان يەر، ماۋۇ يادلايسىلەر. چوقۇم يادلاش كېرەك بۇنى. ئىمتىھان سوئالىغا چۈشىدۇ بۇ. شەرىئەتتىكى سۈننەت. ئەمدى سۈننەتنىڭ شەرىئەتتىكى ئىستىلاھى. شەرىئەت ئىستىلاھىدىكى سۈننەت نېمە دېسە، سۈننەت دېگەن ما واظب عليه النبي صلى الله عليه وسلم. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەمىشە قىلغان، مۇۋازىبەت قىلغان، ھەمىشە داۋاملىق، دائىما قىلغان. أو أحد من أصحابه، ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەسھابلىرىدىن بىرى ھەمىشە قىلغان، تاشلىمىغان. ساھابە نېمە ئىش قىلىپ، ھەمىشە قىلىدۇ؟ چوقۇم ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆرگەنلىكى ئۈچۈن ھەمىشە قىلىدۇ. نېمە، مع الترك أحيانا دېگەن، بەزى چاغلاردا تەرك ئەتكەن. ھەمىشە ئۆمرى قەتئىي تەرك ئەتمىگەن ئەمەس. بەزى چاغلاردا تەركمۇ ئېتىپ قويغان. مۇشۇ ئىشنىڭ ئۆزى نېمە دەپ ئاتىلىدۇ؟ سۈننەت دەپ ئاتىلىدۇ. ئەگەر قەتئىي تەرك ئەتمىسىچۇ، بۇ ۋاجىپ بولىدۇ. يا پەرز يا ۋاجىپ بولىدۇ، تەرك ئەتمىگەن بولسا. بەزىدە تەرك ئېتىپ قويغان بولسا، بۇ سۈننەت دەپ ئاتىلىدۇ. وهي تتناول القول والفعل. ئەمدى مۇشۇ سۈننەتنىڭ ئۆزى قەۋل، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاغزاكى، ئاغزى دېگەن، قال رسول الله صلى الله عليه وسلم دېگەن سۈننەتنى ئۆز ئىچىگە ئالىدۇ. والفعل، فېئىلمۇ، يەنى كان رسول الله صلى الله عليه وسلم دېگەندەك، فعل رسول الله صلى الله عليه وسلم دېگەندەك فېئىلنىمۇ نېمە قىلىدۇ؟ ئۆز ئىچىگە ئالىدۇ. ويؤجر، ئەمدى بۇنىڭ مۇكاپاتى نېمە؟ ما هو النتيجة، ما هو الثمرة دېسە، بۇنىڭ نەتىجىسى. ويؤجر العبد على إتيانها. بەندىگە بۇ سۈننەتنى ئادا قىلسا، ئىتيان دېگەن نېمە؟ ئادا قىلىش. سۈننەتنى ئادا قىلسا، ئەجىر بېرىلىدۇ. ويلام على تركها دېگەن، سۈننەتنى تەرك قىلسا، مالامەت قىلىنىدۇ. ئەمدى ۋاجىپ بىلەن پەرزنىڭ پەرقى نېمە؟ ۋە پەرزنى تەرك ئەتسە كاپىر. ئەگەر ۋاجىپنى تەرك ئەتسە، بۇ ئەمەل نېمە؟ ئەمدى ئەمەلدە پەرزنى تەرك ئەتسە كاپىر، ۋاجىپنى تەرك ئەتسە گۇناھكار، ئاسىم. پەرزنى تەرك ئەتسىمۇ ئىقاب، دوزاخ بىلەن ئىقاب بولىدۇ. ۋاجىپنى تەرك ئەتسىمۇ دوزاخ بىلەن ئىقاب بولىدۇ. لېكىن سۈننەتنى تەرك ئەتسىچۇ، نېمە؟ ئىتاب بولىدۇ، ئىتاب. يەنى مالامەت. نېمە دەپ؟ لماذا ما فعلت هذا؟ ئاللا تائالا سورايدۇ. لماذا ما فعلت هذا؟ نېمىشقا بۇ ئىشنى قىلمىدىڭىز دەپ سوراۋاتىدۇ. نېمىشقا قىلمىدىڭىز دېسە، بۇنىڭغا بىر ئۆزرە دەپ بېرەلىسە، بولدى. ئۆزرە دەپ بېرەلمىسىچۇ؟ ماكان باكا قىلمىدىم دېسە، ئاستا ئەمىسە، خاپا بولمىسۇن. دوزاخقا قىلماپ بەرگەن بولسىلا، دېگەن خەتەرلىك ئېھتىمالى بار. دېمەك، خەتەرلىك دېگەن گەپ. يۇلام دېگىنى شۇنداق، شۇنداق. ھە، يۇلامۇ دېگەن، يەنى يۇئاقەب، نېمە، يۇئاتەب. مالامەت، ئەيىبلىنىدۇ دېگەن گەپ. يۇلامۇ دېگەن، يەنى يۇئاب، ئەيىبلىنىدۇ. نېمە، يەنى دېمەكچى بولغىنى، نېمىشقا قىلمىدىڭىز؟ لماذا ما فعلت هذا دېگەن گەپ. ھە، خوش. وهي قسمان: سنن الهدى وسنن الزوائد. فسنن الهدى كالصلاة الجماعة والأذان، وسنن الزوائد كالنوافل الفرائض. خوش. ئەمدى مانا مۇشۇ جەھەتلەر قايمىش. ۋە ئۇ مۇشۇ سۈننەت ئىككى قىسىمغا بۆلۈنىدۇ. بىرى سۇنەنۇل ھۇدا، يەنە بىرى سۇنەنۇز زەۋائىد. يەنە بىر ئاتالغۇدا بىر سۈننە مۇئەككەدە، يەنە بىر سۈننە غەيرىي مۇئەككەدە. دېمەك، تۆت خىل ئىستىلاھ بار. ھەممىسى ئوخشاش. سۇنەنۇل ھۇدا ۋە سۇنەنۇز زەۋائىد دەپ ئاتىلىدۇ. سۇنەنۇل ھۇدا دېگىنىمىز كەسسالاتىل جامائەتى ۋەل ئەزان. جامائەت بىلەن ناماز ئوقۇش، نامازغا ئەزان ئوقۇش دېگەن ھەممىسى نېمە؟ سۇنەنۇل ھۇدا. بۇ سۈننە مۇئەككەدە دەپ ئاتىلىدۇ، ھە؟ مۇشۇ نېمە؟ سۇنەنۇل ھۇدا دەپ ئاتىلىدۇ. ئازان ئوقۇ، ئۇستاز؟ ھە؟ ئازان ئوقۇغۇچە. ھە، ئەزان ئوقۇشى. نامازنى ئەزان ئوقۇپ ئوقۇش ۋە جامائەت بىلەن ئوقۇشنىڭ ئۆزى نېمە؟ سۇنەنۇل ھۇدا. سۈننە مۇئەككەدە. ۋە سۇنەنۇز زەۋائىدى كەنەۋافىلىل فەرائىد. پەرزلەرنىڭ نەپلىلىرى، مەسىلەن. ۋە پەرزلەرنىڭ نەپلىلىرى، كېچىلىكتە ئوقۇيدىغان تەھەججۇد نامازلىرى، نەپلى نامازلار ھەممىسى نېمە دەپ ئاتىلىدۇ؟ سۇنەنۇز زەۋائىد دەپ ئاتىلىدۇ. ھەدە سۇنەنۇز زەۋائىد دەپ ئاتىلىدۇ. خوش. فتحصل من ذلك أن من السنة ما يكون تاركها فاسقا وجاحدها مبتدعا، ومنها وهو النفل لا يكون تاركه فاسقا ولا جاحده مبتدعا. ھە، ما گەپلەر ئاجايىپ مۇھىم گەپلەر، بەك مۇھىم، يادلاش كېرەك. فتحصل من ذلك، مانا يۇقىرىقى مەسىلىدىن شۇ ھاسىل بولىدۇكى، سۈننەتلەرنىڭ قاتارىدىن ما يكون تاركها، بۇنى تەرك ئەتكۈچى پاسىق، ۋە جاحىدها، ئۇنى ئىنكار قىلغۇچى مۇبتەدىئ، بىدئەتكەردە، بىدئەتچى دەپ ئاتىلىدىغان سۈننەتلەر بار. خۇددى جامائەتنى تەرك ئەتكەنگە ئوخشاش، ئەزاننى تەرك ئەتكەنگە ئوخشاش. ۋە مىنھا، ئەزاننى تەرك ئەتسە پاسىق بولىدۇ، جامائەتنى تەرك ئەتسە پاسىق بولىدۇ. ئەگەر ئىنكار قىلسىچۇ، مۇبتەدىئ بولىدۇ، بىدئەتكەردە. كل ضلالة في النار، كل بدعة ضلالة وكل ضلالة في النار دېگەن قاتارغا كېلىپ قالغان خەتەرلىك. العياذ بالله. ومنها وهو النفل. ئەمدى سۈننەتنىڭ قاتارىدىن نەفلى بار، يەنى سۈننەت زەۋائىد. ئۇ نەفلى بار. لا يكون تاركه فاسقا. بۇنى تەرك ئەتكەن ئادەم پاسىق بولمايدۇ. ولا جاحده مبتدعا. بۇنى ئىنكار قىلغان ئادەم مۇبتەدىئ بولمايدۇ. يەنى بۇ سۈننەتمۇ ئىككى خىل دەرىجىدە ئەمدى. ئاندىن بۇ ئىككى خىل دەرىجىدە دەۋاتىدۇ. دېمەكچى بولغىنى، يەنى مۇستەھەب بىلەن بۇ دېمەكچى بولغىنى، مۇستەھەب بىلەن سۈننەتنى ئايرىۋېتىپتۇ دېمەكچى بولغىنى. يەنى دېمەك، سۈننە، مۇستەھەب دەپ ئىككى گەپ بار. مۇستەھەبنى قىلسا ساۋاب، قىلمىسا ھېچقانداق گۇناھ يوق. مۇستەھەب دېمەكچى ئىكەن بۇ يەردە. چۈشەندىڭلارمۇ؟ ئەمما سۈننەت دەپ ئاتىغان، بىز سۈننەت دەپ ئاتىغان نەرسىنى قىلمىسا نېمە؟ يۇئاتەب، يۇلامۇ ئەلەيھا. ئۇنى قىلمىغانلىققا يۇلام، مالامەت بار. لېكىن نەفلى، يەنى مۇستەھەبنى قىلمىسا، ئۇنىڭغا ھېچقانداق نېمە يوق. گۇناھ يوق، لېكىن خىلاپۇل ئەۋلا بولىدۇ. خىلاپۇل ئەۋلا. مۇستەھەبنى قىلماسلىق نېمە؟ خىلاپۇل ئەۋلا. خوش، مانا مۇشۇ يەردە بۈگۈنكى دەرسىمىز تۈگىدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.